تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 506. در این برنامه هنرمندان همایون خرم، جلیل شهناز، مجید نجاحی و جهانگیر ملک قسمت‌هایی از درآمد و تخت طاقدیس را در دستگاه ماهور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 506 تک‌نوازان.